The Ant and the Cricket، ڪيول ۽ تڏ جي ڪهاڻي. Once there lived a foolish young cricket in a garden. هڪ ڀيري هڪ بيوقوف تڏ باغ ۾ رهندي هئي. He spent the summer in singing and merry making هن اونهارو ڳائيندي ۽ وقت برباد ڪرائيندي گذاريو. He ate whatever he got and lay by nothing for the winter. هن کي جيڪو وڻيو ٿي سو هن کاڌو پئي پر سياري لاء ڪجهه به بچائي نه رکيو. Soon the winter season set in جڏهن سيارو شروع ٿي ويو The whole earth was covered with snow ته سموري زمين برف سان ڍڪجي وئي. The leaves of the trees disappeared وڻن جا پن گم ٿي ويا. The cricket had to starve هوء بک مرڻ لڳي. One day it went to an ant and said هڪ ڏينهن هوء ڪيول وٽ وئي ۽ کيس چيائين Please lend me some grain مهرباني ڪري مون کي ڪجهه کاڌو اوڌر تي ڏي. I shall return it to you next summer مان توکي اهو ايندڙ اونهاري ۾ واپس ڪري ڇڏيندس. The ant replied, ڪيول چيس، I am sorry to hear that you are dying by hunger. مون کي افسوس آهي ته تون بک وڳي مري رهي آهين، but I can not lend you anything. پر مان توکي ڪجهه به نه ٿي ڏئي سگهان. Because we ants neither borrow nor lend. ڇاڪاڻ ته اسين ڪيوليون نه اڌار وٺون نه وري ڪنهن کي ڏيون. But what you have been doing all the summer تون سمورو اونهارو ڇا پئي ڪيو؟ I had been singing replied the cricket تڏ چيو ته مان رڳو ڳايو پئي. Then go and dance away the winter also ته پوء هاڻي تون وڃ ۽ سڄي سياري ۾ وڃي نچ ۽ ڪڏ. مورال، ڪهاڻيء جو نتيجو، God help those who help themselves خدا انهن جي مدد ڪري ٿو جيڪي پنهنجي مدد پاڻ ڪن ٿا. هميشه اسان کي ايندڙ وقت لاء ڪجهه نه ڪجهه گڏ ڪري رکڻ گهرجي جيئن مشڪل وقت جڏهن اسان تي اچي ته جيڪي گڏ ٿيل اسان جا وسيلا آهن، دولت آهي يا ٻيون شيون آهن اهي اسان کي ڪم اچي سگهن. This story tells by the Shafiq Ahmed Kandhro هي ڪهاڻي توهان کي سنڌي ۽ انگريزي ۾ شفيق ڪانڌڙي طرفان پيش ڪئي وئي. If you like it please subscribe my channel and ring the bell atom and if you want to more stories please watch and like my channel جيڪڏهن توهان وڌيڪ وڊيو ڏسڻ چاهيو ٿا ته توهان منهنجي چينل کي سبسڪرائب ڪيو ۽ بيل جي بٽڻ کي ضرور دٻايو وڏي مهرباني.